ناظرہ وہاں کے کیم بریک کے نیوز نیندہ حالت ہے ناظم جوکیو قتل کیس پی پی ایم پی اے ڈیام اوے صرف گہرام سمیت ٹرن جوابدارن خلاف کیس ختم ملیر جا عدالت دورن وچ ٹھا جی بنیاد تے جوابدارن خلاف کیس ختم کرے چھڈیو مزید خبرن ائی تفصیلات لائے وزٹ کیو اساں جی ویب سائٹ www.awaminewshd.com ائی دسندا رہو عوامی نیوز ایچ ڈی